پائي لاڪيٽ لکن وارو، ٻڌ ٻانهن ۾ سڳو ڪارو، سينگار ڪيان ڏينهن سارو، جيئن توکي لڳان پيارو، پايان بوسڪي جا جوڙا جوڙا بوسڪي جا جوڙا جوڙا ته پاتئي جمالو، پيٽ جي پوڄا ڪر، بک لڳي آ نڀاڳا، سڃائي تي ٿو بوسڪي جا جوڙا پائي. بس يار خواب ڏسون ٿا ڇا ڪيون، بک ٿا مرون خدا قسم آ. غريبن جا ڪهڙا خواب سائين جمالو. هائي هائي ها ائين ٿي ٿو سگهي بوسڪي جا جوڙا پائي ٿا سگهون، ڪو امير ڊنگ مري ته هن جي ارواح ۾ اسان کي ملن جوڙا. جمالو الله جي ڊوئي ٿي ڪا دعا گهر. ها يار. اسان جي پيٽ کي بک چوها ٿا ڀڄني ها يار. توکي بک لڳي آ نه؟ هائي اهڙي ڇا. هائي. پوء هل دعا گهرون. اڳي تون دعا گهري کدڙي کي پٽ ڄايو هو. اهو ته اوچتو ڄايو. دعا ٿا گهرون دعا ٿا گهرون دعا ٿا گهرون جنهن جي ٺڪ پڪ الله اسان جي ٻڌي. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. آمين. يا الله تون عمران خان جي ٻڌي آ، يا الله تون نواز شريف جي ٻڌي آ، يا الله تون زرداري جي ٻڌي آ، يا الله اسان جي به ٻڌ کڻي اسان غريبن جي ٻڌ. مولا سائين اسان کي بادشاهت نه کپي، اسان کي صرف هڪ ويلي جي ماني کپي. بک لڳي آ منهنجا مالڪ. مولا مار ڪو نه ڊنگ مار، مار ڪو غريب مار ته نقل ريڙهيون کائون، مار ڪو ڊنگ ڪو بريانيون کايون، ڪڪڙ بريانيون کايون. هڪڙي جي هڪڙي ڏينهن کائون، ٻئي جي ٻئي ڏينهن کائون نه. اهڙي دعا گهر ته منهنجا مالڪ هڪڙي کي هڪڙي ڏينهن مار، ٻئي کي ٻئي ڏينهن مار، جيئن ڏينهن نه کري اسان جو. ها او منهنجا مالڪ، لوٽي ۾ لسي اسان جي دعا وئي گسي. يا الله هڪڙو ماڻهو مار، وڏو مار يا ننڍو مار، مڙئي اسان جو ڏينهن نه کار. اي ٻڌ منهنجا مالڪ. ڪاٿي هلي ٿي خيرات؟ هيڏي اچو هيڏي اچو، ڪاٿي خيرات هلي ٿي؟ ها خيرات، ها خيرات هلي ٿي، ها خيرات. واه منهنجا مالڪ، واه منهنجا مالڪ، اسان جي غريبن جي ٻڌئي، ٻڌئي. سبحان